شرگداری ءِ لہتے جیڑہ۔ غنی پرواز۔ کلمکارانی سرپ ءَ لہتے شرگداری جیڑہانی سرا مدام تران ءُ باوست بوتگ۔ بازیں شرگداری ءَ اے جیڑہانی بابت ءَ نبشتہ ہم کتگ ءُ چہ وتی نیمگ ءَ اشانی گیش ءُ گیوار ءِ کوشست کتگ۔ بلے گوں وہد ءِ گوزگ ءَ آہانی ہبر باز ءَ نہ منتگ انت، باز ءَ پراموش کتگ انت ءُ باز ءِ دیم ءَ نہ گوستگ انت۔ پمیشا اے جیڑہ ہر دور ءُ ہر زبان ءَ یک نہ یک کچے ءَ زندگ منتگ انت۔ چرا جیڑہاں یکے ہمیش انت کہ آیا وہد ءِ گوزگ ءُ دور ءِ کوہنی ءَ لبزانک کوہن تریت ءُ نیست ءُ نابود بیت یا ناں؟ دگہ جیڑہے ہمیش انت کہ آیا پہ شرگداری ءَ لبزانک ءِ ارزشت کم تریت یا ناں؟ اے دوئیں جیڑہانی سرا من وت چد ءُ پیسر وتی لبزانک ءُ لبزانکی شرگداری نامیں دو نبشتانکاں ہم پہ گونڈی ہیال درشان کتگ انت کہ منی کتاب لبزانکی شرگداری ءَ ہوار انت۔ بلے جیڑہانی ارزشتداری ءِ سوب ءَ من اے نبشتانک ءَ جتائیں صورت ءَ ہم ہیالاں درشان کنگ لوٹاں۔ اولی، آیا پہ وہد ءِ گوزگ ءُ دور ءِ کوہنی ءَ لبزانک کوہن تریت ءُ نیست ءُ نابود بیت یا ناں؟ باز مردم ءِ ہیال ہمیش انت کہ پہ وہد ءِ گوزگ ءُ دور ءِ کوہنی ءَ لبزانک کوہن تران بیت ءُ نیست ءُ نابود بیت۔ پمیشکا کوہنیں لبزانک بے فائدہ ایں چیزے ءُ وانگ ءُ زانگ نہ کرزیت۔ بلے منی ہیال ءَ پہ وہد ءِ گوزگ ءُ دور ءِ کوہنی ءَ لبزانک نئے کوہن تریت، نئے نیست ءُ نابود بیت ءُ نئے بے فائدہ بیت۔ ایشی ءِ مستریں ثبوت ہمیش انت کہ دنیا ءِ کوہنتریں لبزانک ءِ نمونہ انگت است انت کہ 4500 سال ءَ پیسر شاعری ءِ شکل ءَ ماں سومیر، عراق ءَ سازگ بوتگ انت۔ کوہنتریں لچہی کسہ انگت است انت کہ 3500 تاں 4000 سالانی نیام ءَ سومیر ءَ نبشتہ کنگ بوتگ کہ سرحالی جنت ءِ کسہ انت۔ کوہنتریں ردانک ہم انگت است انت کہ 3770 سال ءَ پیسر نبشتانک ایسے ءِ شکل ءَ سومیر ءَ نبشتہ کنگ بوتگ ءُ وانگ ءُ زانگ ءِ بابت ءَ انت۔ ءُ کوہنتریں یونانی شاعر ہومر کہ آئی ءِ زمانگیں 800 تاں 1200 پیسر چہ مسیح ءِ لچہ ایلیڈ ءُ اوڈیسی ءِ کوہنیں یونانی کسمانک نویس سوفوکلیز کہ آئی ءِ زمانگ ءِ 495 تا 406 پیسر چہ مسیح ءِ کسمانک ایڈیپس، کوہنتریں ہندوستانی کسمانک نویس ءُ شاعر کالیداس کہ آئی ءِ زمانگ ءِ 300 پیسر چہ مسیح تاں 600 ءِ کسمانک شکنتلا ءُ کوہنتریں رومی شاعر ورجل ءِ لچہ اینیڈ ہم انگت است انت۔ ہمے ڈول ءَ اٹلی ءِ کوہنیں شاعر دانتے کہ آئی ءِ زمانگیں 1265 عیسوی تاں 1321 عیسوی ءِ لچہ ڈیوائن کامیڈی، کوہنیں برطانوی شاعر ملٹن ءِ لچہ پیراڈائز لاسٹ، کوہنیں ایرانی شاعر فردوسی ءِ لچہ شاہنامہ ءُ کوہنیں ہندوستانی ءُ اردو ءِ اولی کسمانک نویس امانت ءِ کسمانک اندر صبا مرچی ہم نوک ءُ پتاک زانگ بنت۔ کوہنیں لبزانک فائدہ مندیں چیزے۔ آئی ءِ وانگ ءُ زانگ ءِ فائدہ باز انت ءُ مستریں فائدہ ہمیش انت کہ چریشی ءَ قوم ملکانی کوہنیں راجدپتر، ربیدگ ءُ جاور ءُ جیڑہ معلوم بنت۔ مئے وتی بلوچانی راجدپتر، ربیدگ ءُ جاور ءُ جیڑہ ہم راجدپتر نویس ءُ پٹ ءُ پولکاراں گیشتر چہ کوہنیں بلوچی، فارسی، عربی ءُ دگہ لبزانکانی بنیاد ءَ رد ءُ بند داتگ انت۔ حقیقت ءَ لبزانک پہ وہد ءُ دور ءِ کوہنی ءُ نوکی ءَ کوہن ءُ نوک نہ بیت، بلکیں چہ وتی پشتگردی ءُ دیمروی پسندی ءِ سوب ءَ کوہن ءُ نوک بیت۔ کوہنیں لبزانک ہما انت کہ پشتگرد انت، توری آ کوہنیں وہد ءُ دورے ءَ سیادی بداریت یا نوکیں وہد ءُ دورے ءَ، ءُ نوکیں لبزانک ہما انت کہ دیمروی پسند انت، توری آ نوکیں وہد ءُ دورے ءَ سیادی بداریت یا کوہنیں وہد ءُ دورے ءَ۔ ہمے سوب انت کہ دیمروی پسندیں کلمکار کوہنیں وہد ءُ دورانی دیمروی پسندیں لبزانک ءَ یا کوہنیں وہد ءُ دورانی لبزانک ءِ دیمروی پسندیں بہراں باز ارزشت دئینت۔ آہاں پہاز انت ءُ دیما برنت۔ لبزانک ءِ نیست ءُ نابود بوگ ءِ صورت حادثاتی بیت، توری کوہنیں لبزانکے بیت یا نوکیں لبزانکے۔ نیست ءُ نابود ہما وہد ءَ بیت کہ ہور ءُ ہار، توپان، زمین چنڈ، ڈنی ارش، جنگ ءُ چوپ، گار ءُ گوری ءُ دگہ ہمے وڑیں حادثہ ءُ تباہی ءُ بربادی ءِ آماچ بیت۔ و آ چیز کہ بے حادثہ آس پہ وہدے گوزگ و دور ءِ کوہنی ءَ نیست و نابود، کوہن یا بے فائدہ بہ بیت و وانگ و زانگ مہ کرزیت، بگندے دگہ چیزے بہ بیت، بلے لبزانک الما بوت نہ کنت۔ توری کوہنیں چیزے بہ بیت یا نوکیں چیزے۔ چیزے مردم یک نوکیں روشتی لیکہ یے ءِ سرا ہمے گوشیت کہ مرچیگیں دیما شتگیں سائنس و ٹیکنالوجی ءِ دور ءَ وتی نوکیں و ہاسیں لوٹ انت کہ بازیں زبان و لبزانک اش پیلو کت نہ کن انت، ہمیشہ نزور تران بنت و گار و گمسار بنت۔ بلے منی نزا اے یک نزوریں لیکہ یے کہ گوں حقیقت ءَ ہچ سیادی نہ داریت۔ ہرا زبان کہ چہ ہزاراں سالانی راجدپتری چکاساں گوستگ و یک ہاسیں بستارے ءَ دیما اتکگ، وت ہم دیما شتگیں سائنس و ٹیکنالوجی ءِ لوٹاں پیلو کت کنت و آئی ءِ لبزانک ہم اے لوٹاں پیلو کت کنت۔ پمیشکا نئے آ زبان گار و گمسار بیت و نئے آئی ءِ لبزانک، بلکیں حقیقت اش انت کہ سائنس و ٹیکنالوجی چشیں زبان و لبزانکاں گار و گمسار نہ کن انت، بلکیں آہاں گیشتر دیمرئی دئینت۔ بوت کنت کہ یک کلمکارے تاں یک مدتے ءَ مزنیں بستارے بداریت، بلے پدا یک انچیں نوکتریں کلمکارے پاد بیئیت کہ چرائی ءَ مستریں بستارے ءِ ہدابند بہ بیت کہ چریشی ءِ سوب ءَ سرظاہر ءَ کوہنتریں کلمکارے ءِ بستار کم معلوم بہ بیت، بلے حقیقت ءَ کوہنتریں کلمکارے ءِ بستار کوہنی ءِ سوب ءَ کم نہ تریت، بلکیں آئی ءِ بستار چہ نوکتریں کلمکار ءِ بستار ءَ کمتر بیت۔ بزاں آئی ءِ وتی اصلی بستار کم نہ تریت، بلکیں بس کمتر گندگ ءَ کئیت۔ بوت کنت کہ لبزانک ءِ لہتے شاہ و لمب و ظاہری چیز گوں وہد ءِ گوزگ، دور ءِ کوہنی و جاورانی بدلگ ءَ کوہن بہ ترنت، بلے آئی ءِ بنکی و حقیقیں چیز پرے ہبر ءَ کوہن نہ ترنت۔ دومی، آیا پہ شرگداری ءَ لبزانک ءِ ارزشت کم تریت یا ناں؟ باز مردم ءِ ہیال ہمیش انت کہ پہ شرگداری ءَ لبزانک ءِ ارزشت کم تریت، پمیشکا اے ڈولیں مردم چہ شرگداری ءَ سک ترسنت، شرگداری ءَ ایر جننت و لوٹنت کہ آہانی جند ءِ یا آہانی پسند ءِ ایدگہ کلمکارانی ہچ ڈولیں شرگداری کنگ مہ بیت۔ بلے منی ہیال ءَ اے مردمانی ہیال رد انت، چیا کہ شرگداری ردی صورت ءَ مزنیں یا شریں شاعر و لبزانتانی بیت۔ ہرچ مردمے کہ شرگداری کنگ بیت، بزاں پہ ارادہ یا پہ بے ارادہی، شرگدار آ مردم ءَ مزنیں یا شریں کلمکارے منیت و چہ شرگداری ءَ ازمکارے ءِ ازم ءِ سرا ہچ ڈولیں ہرابیں اثر نہ کپیت، بلکیں آئی ءِ ازم پدرا بیت و وتی اصلی شکل و بستار ءَ دیما کئیت۔ حقیقیں شرگداری یک ہیلکاری ازمے کہ چرائی ءَ ازمکار و اشکنوک و وانوکانی ازمی ہیلکاری بیت و چریشی ءَ ازم و لبزانک ءَ باز پائدہ رسیت۔ پدا ہم شرگداری توری ہرچ چنت رد بہ بیت، چرائی ءَ ازمکار ءِ ازم ءِ سرا ردیں اثر نہ کپیت و چرائی ءَ ازمکار ءِ بستار کم نہ بیت، بلکیں اگاں اثر کپیت، گڑا شرگدار ءِ جند ءِ سرا کہ نیٹ آ رد کنگ بیت و اگاں بستار کم تریت، گڑا شرگدار ءِ جند ءِ کہ آئی ءَ را شرگدار یا جوانیں شرگدار منگ ءِ واستہ گیشتر مردم تیار نہ بنت۔ اگاں پہ شرگداری ءَ کلمکار ءِ ازم ءِ سرا ہرابیں اثر بہ کپتیں یا کلمکار ءِ بستار کم بہ ترتیں، گڑا مرچی دانتے، شیکسپیئر، موپاساں، چیکوف، کافکا، بورخیس، کامیو، سارتر، پیراندیلو، جوائس، بائرن، گوئٹے، تامس مان، دوستوفسکی، ٹالسٹائے، گورکی، شولوخوف، ہیمنگوے، ایلیٹ، نیرودا، ٹیگور، ناظم حکمت، محمود درویش، احمد شاملو، پروین اعتصامی، غالب، اقبال، فیض، راشد، سعادت حسن منٹو، کرشن چندر، انتظار حسین و قرۃ العین حیدر ءِ ازم وتی ڈیھ و زبانانی شرتریں ازم زانگ نہ بوتنت و آہانی جند ءِ لبزانکی بستار برز و بلند نہ بوت، چیا کہ اے سجہیں لبزانتانی ازمانی سرا بے کساس شرگداری کنگ بوتگ۔ بلے اے ڈول نہ انت، بلکیں راستیں ہبر ہمیش انت کہ شرگداری لبزانک ءِ المی وردن انت۔ آئی ءِ راہشون و راہدربر انت و بے شرگداری ءَ نہ لبزانک وتی استیں بستار ءَ برجاہ داشت کنت و نہ دیمرئی کت کنت۔ پمیشکا ٹی ایس ایلیٹ ءَ گوشتگ ات کہ پہ مئے زند ءَ شرگداری ہمینچو المی انت، ہمینچو کہ دم ءِ کشگ۔ سرشون واجہ غنی پرواز ءِ کتاب نوکیں راہ ءَ چہ زورگ بوتگ کہ بلوچی اکیڈمی ءَ چاپ کتگ و پدا آساپ آن لائن ءَ شنگ و تالان بوتگ۔ History maker Balochi.